سلام كرات حتى إذا channel ببزلكمو سلامكم يبزح اندابل كلهم أنت حنتي بزعة ميلانات بحال استسرحت مسات فين هيزا مسئكم اللهو ازيعة فين بزعة حانت قوالا نستيتي بسنك تبقى كال زوردا بدلن زحلفت حيوت كمون كابقى تصبيقو زن أسودي كفتوى جمر نزيادة مكتا نابزا مسات اتنوح كنسا أحسر أبيلا زقرق وزانتا نتافين كابلكم عندما رأيت نايتا فيلم ميلانا تبحال كوينا أبن إشتي كتمات نبر نيرا نسا زدان سوت صباقات ونن قرماناي كتمايا نيرا دكتا كتما أبل ألي أب فقر نيروم آنستي تا كتما دما كان أنيروان كم آخوناون دليت نيروان نفس وكف ودتا واتنيتا كتما أفكاريتهم كتكون تمنيتهم أبتا كتما رولاند زبحال ودي ينبر نيرو كاميلان أمنا ينأس دمايو هذا ما قالت رولاند حداش بشكليتا يجزئموم نأركتو كريمس كدا أركتو ميلان بزمن قدي كتحلف مخانات تسمي لهم يزاربوم كلاتهم أب حدا بوتا تأكيبهم ميلانا كتحلف كلا بتمسات كتمتوا كلهم رولاند أينو كبقى كأل أي كألن ولو مس حلفت انتقنا كامت أمات أياب كورن نووش تختما مسعاتوتون داد حري أكيدو أبو ميلانا ممحر نيرو تمحارو اندات لاغتلو بزعا ميلانا أب كدميو اندات زاربوم يقوتقون نيروم رولاند ناب اندا ميلانا غزاي خيدمو كامقوم بمنقد ناقوال أحلفو ككتاتلا يجمر سبعي ميلانا واتحدر سلسكونا ناوغ وفير نيرو كساب شعوان أوغ نيرو نيروك تحويسكا نيتا كتما نبرت بزعاب حمق كزارو انتا جمروكم بانت رولاند غنا فقري ميلانا كسمعو كم زمر يرعمو رولاند ولاكوا نسا مسؤون تيزي حلوات مسؤو كم زلا كسألا جمير نيرو نيشتون تنبرا كم أبيتي كنبر زدل نيرو كوينون نيابو سرى بمقراس كخداني جمر مكنياتو حاتير سرى مخدان حفرات سلز تسمعيهم بسان كزي تقباراتون ببقو بزح كيزي تحاريمون تخنقنا رولاند الدواي بلان زقادة داد حريار كخيدي جميرو بناقوان لاغز آمن دق أحليفون يكتاتلا نيرو نسا دما بفتسهم أفلوت أي نبران هذا معالتي بقلبيت ميلانا أبكنات كم زمتي ينقر نازي زينا سامعا أب حازن تتحلمو كتبا كتجمر ازي قبل قلي بقلبيتا كبيد فقر كم سنبرا زكال إيو سابقا دحر الداقيم كم زي لمسفلتات عبتك على ستة نسابقا تاسا إيرانيرا انتاي كم تقبرون محساب ناب اندا أبو أغزعات خيد رولاند أب حادة سرحالو وطا سابات بزعا ميلانا تسيوف قالات يزارو كم زلو يسمع حاك ميلانا زفلت آنا ترحيب فرحات زي بلا زوار كم زي كونت كقال ألني نيبا حاك دما مس بقلبيتا فكر نيروا آيتي چنقي آنا مساخر لكم نكعبت رح جيزي حبن اندا بلا مس نفسو اندا تزاربا يدنقز ألا دهريو نابتا كرسان يخيدمو እግዚአብሔር ነክህልዋ ይሓትት መብጻ ይኩነኒ አብዚ መዓልታ የሸምዓክ ውል ኢሉ ይጸሊ ሃደ መዓልቲ አቦ ሜላና ሓንቲ ጽሕፍቲ ይቀበል ሜላና ምስ ነፍሶ ከፍ ሰብ እዛ ከተማ ትወጽእ ዝብል ኣብ ባሕላ ነይሩ ከምኡን ጓልካ ፍርሓት ፈጣሪ ዘለዋ ኣይኮነትን ምስ ኣንበቦ ቁጥኡ ይለዓልሞ ንሜላና ካብ ጥቕኡ ክትርሕቕ ይሓታ ሜላና ተወሳኺ ግዜ ቤና ተርፍ እዚህ ፈሊጣ ሚላና መሊሳ ቤና ክትነብር ትጅምር ሮላንዱን ቀጻልክ ሕልዋ ይጅምር ሃደ ሌቲ ናብ እንዳ ሚላና ከዱ በትናይ መንደቅ ነኳል ኣሕሊፉ ምስጠመተ ኣብቲ ገዛ ሃደ ፖሊስ ተዓዘበ ኣመንጎም ናይ በሓቅ ዝምድና ከም ዘሎ ኮይኑ ይረአ ነይሩ ተኢት እንዳበልኳስ እንዳበለ በዝረአይ ነገር ይግረም ዘዋሪት ምዃና ከቃላአይ ይብል ምስናይ ምእማኑ እንዳ ተጸገመ ድሕሪኡ እቲ ፖሊስ ካብ ገዛ ይወፅእ ሮላንድ ኣብ ሓደ ኩርና ይሕባ أبدأ جمس وصلت أت بوليس مس حدا دكتور يزارب ميلان أنن أبزمدنا نازلنا أو زوجتي أنتي تجبر نيركا بسان كزي أمانك بأسي جمر بونو بقو بوليس مس يومي أرك كاونينوم أزينا عمل لا كتما كزرقح جميل ميلانا مزتمر أوسف درو ركب جميرة بزر ما كتأثرت عليها زبلو زرواتات أنا قوة دهري وحاجزني لا تابعات أوسر
ጠበቃ ኣብቲ ናይ ቤት ፍርዲ ጉዳይ ይእወት ዶክተር ሓሶት ይዛረብ ከም ዝነበረ ብሕጊ ይረጋገጽ። ድሕሪቲ ኣብቲ ጉዳይ ምእዋታ ተመሳሳሊ ጠበቃ ንሜላና ከስሕታ ይፍትን ትርጉም ከም ዘይብሉ ነጊራ ነብሳ ክትከላኸል ትፍትን ሮላንዱን ይርኢ ስለ ዝነበረ ይጭነቕ። ድሕሪኡ ኣቦ ሚላና ኣብ ጉዕዞ በረራ ኣብ ዝነበረሉ እዋን ነፋሪ ተሓምሽሻ ከም ዝመተ ይስማዕ። ሜላና ፈሊጣ ትሳቐ ምክንያቱ ንኩሎም ዝፈትዋ ሰባት ስለ ዝሰኣነት። ሰብኣያ ድሕሪ ሕጂ ከምዘየለ ስለ ዝተረጋገፀ ዝወሓባ ዝነበረ ገንዘቡን ጠጠው ይብል። ብዙሕ ትሓስብ ግና እንታይ ክትገብር ከም ዘለዋ ኣይደምደመትን። ድሕሪ ቁርብ ፀጉራ ክትቆርፅ ትጅምር ህዝቢ ዓለሙን ዝወቕሰኒ እንተኮይኑ ስለምንታይ ፍርሓት ኣምላክ ዘይብላ ዘይኮን እንዳበለት ምስ ነብሳ ትዛረብ። ሮላንድ ነዚ ኩሉ ርእዩ ሕማቕ ይስምዖ፣ ጊዜኡ ድማ ኣብ ጭንቀት ይሕልፎ። ሸውሓቱ ቀቲልዎ ነይሩ። ኣቦኡ ብዛዕባ ወዱ ምስ ፈለጠ ብጣዕሚ ይሓርቕ። ድሕሪኡ ሜላና ናብታ ዝሓሰረት ጓል ኣንስተይቲ ትቕየር። ኩሉ ከተማ ደቂ ተባዕትዮ ይበፅሕዋ ነበሩ። ከም ውፅኢቱ ድማ ኣንስቲ ናይቶም ደቂ ተባዕትዮ ብሕርቃና ሜላና ድሕሪ ምኻድ ቀጥቂጠን ይስውግኣ። ድሕሪኡ ሰብኣይ ሜላና ከም ዝተመለሰ ይረአ፣ ብሂወት ነበረ። ሓደ ሰብ ድማ በቃ ብዛዕባኡ ወረ ዘርጊሑ ነይሩ። ገዝኡ ይምለስ ግና ሜላና ኣብ ዝኾነ ቦታ ክረኽባ ይከኣለን። ድሕሪኡ ናብ ሓደ ቦታ ከይዱ ብዛዕባ ሜላና ይሓትት። ንሱ ሰበይትካ ዝሓሰረት ጓል ኣንስተይቲ ኣብዚ ከተማ ኮይና ክብል ይነግሩ። መሊሱን ኣብቲ ከተማ ከምዘላ ይሕብሮ። ኣበይ ከም ዝረኽባ ሓርቢቶ ንሓደ ኣርኩ ክሕግዞ ምስ ተወከሶ ክሕግዞ ከምዘይክእል ይነግሮ። ሰባቱን ከመይ ዝኣመሰልካ ሰብኣይካ እንዳበሉ የናሹ። ሮላንዶ ነዚ ምእዛቡ ይድንግጸሉ ይሓዝን ድማ። ሕጂ እቲ ሰዓት ኣኺሉሎ ብዛዕባ ገጸ ባሕሪ ሜላና ክነግሮ ኣለኒ ኢሉ ይሓስብ። ከመይ ዝሓሰረት ጓል ኣንስተይቲ ከም ዝተቐየረት ገለ ድሕሪኡ ሮላንድ ኣብ ወረቐት ይጽሕፈሉ። ሜላን ብፍጹም ፍርሓት ኣምላክ ዘይብላ ኣይኮነትን። እንታይ ደኣ ከምዚ ክትከውን ተገዲደላ። ደቂ ከተማ ብዛዕባ ናይ ሓዙ ዜና ይዝርግሑ ነበሩ። ምስ ሰምዐት ጊዜ ኣብ ሓዘን ተሕልፎ ነበረት። ኩሉ ዘጋጠማ ገሊጹሉ ከመይ ከም ዝነበረት ብኸመይ ካብቲ ኣዲ ከም ዝወፀት ኩሉ ምስ ኣንብቦ በዓል ቤታ ሜላና ይሓርቕ እሞ ኣብ ዝኣተወቱ ኣትዩ ክመልሳ ይውስን። ድሕሪ ምስ ሰበይቱ እናተጓዓዘ ናብ ከተማ ተመሊሱ ይርአ። ደቂ ከተማ ግና ንክልቲኦም ኣተኪሮም ይጥምትሞም ነበሩ። ግና ብክፋ ኣይነበረን። ዝኾነ ክስ ወይ ጠቐነ ኣብ የአይነቶም ይረአ ኣይነበረን። ምክንያቱ በዓል ቤታ ኣሰኒዋ ስለ ዝነበረ ሰብኣይ ሜላና ገለ ምስ ዝብሉን ሕነ ክፈዲ ይኽእል ነይሩ። ደቂ ከተማ ሜላና ንበዓል ቤታ ከክብርዋ ጀሚሮ ነበሩ። ድሕሪኡ ሮላንድን ሜላን ንመወዳእታ ጊዜ ፍሩታ ካብ ሜላና ወዲቖም ከተልዕሎም ከላ ክሕግዛ ይራኸቡ። ጽቡቕ ህይወት ክትሓልፍ ክጽልልኪ ይብል ብውሽጡ። ክልቲኦም ድማ መመንገዶም ይገብሩ።